او سئیں، اے غریب ٻیٹھے ہوئے روزی کریندے۔ استاد فرید، کیویں حال ہے؟ بس آئی فون رکھی ودے وے۔ ݙیکھ یار، غریب روزی کریندے ٻیٹھے۔ ہاں۔ ٻیٹھے مکھے مریندے۔ ہاں۔ ٹینشن کیتی ٻیٹھن، گاوا گوشت بݨا پئے۔ ہاں، تے ایݙو دیگاں شیگاں چڑھیاں پیاں، ݙیہدے پئے۔ اے سوچیندے ٻیٹھن کیڑھے ویلے گاہک آسی تے اساں کشے وچیسوں۔ تے فی الحال